وتی دوستانی شگان و گم، وتی دژمنانی بد و ستم۔ چشیں قاضی کہ مبارکیں، پدا مشکل ودی بہ بی۔ السلام علیکم، چون شما؟ مروچی ما شما دا لیجنڈ بلوچی یک بلائیں پوئٹے جو مبارک قاضی بلوچی۔ مروچی آئی ءِ بارہ ءَ ما شما گپ و تران کناں، بلے آئی ءَ چہ ساری کہ واجہ مبارک قاضی چون وفات بو اور کجا چہ وانتے اور کجام جاگہ پیداک بو، اے سجہیں ما شما ڈیٹیلز ءَ اے ویڈیو ءِ توکا زانن۔ اگاں انو تک مئے چینل سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن ءَ بجن اور اے ویڈیو ءَ لائک بکن۔ شمارا ہمے وڑی ویڈیوز دگہ ہم ملیتی۔ تو ویڈیو اسٹارٹ کنن نے، let's start. 1956 ءَ سال ءِ آخری ماہ ءَ 24 تاریخ ءَ پسنی ءِ علاقہ ءَ واجہ کہودا امان اللہ ءِ گسا یک کسانیں ننوے پیدا بی۔ ہمے ننو پدا بلاہے بی، ہمے واجہ مبارک قاضی بیتی۔ یک بلاہیں شاعرے اور بلاہیں فنکارے بیتی۔ بلے اے فنکاری ءِ پشتا چچو راز ہستے، چچو وانگ، چچو زانگ ہستے، چچو مردم ءِ گوما محبت ہستے، چچو مردمانی پیار ہستے۔ 1972 ءَ پسنی ءِ علاقہ ءَ آ وتی میٹرک ءَ پاس کنت۔ یک پسنی ءِ اسکول ءَ پہ گیشیں وانگ ءِ واستہ آ روتی کراچی ءَ سندھ مسلم جو کالج ءَ اودا ایڈمیشن زوری۔ واجہ مبارک قاضی گوشتی کہ ما چیزے ءِ مجبوری ءَ چہ وتی وانگ یلہ دات۔ ٹک آئی ءَ یک گوشداروکے بہ بی۔ وانوک ءِ من گپ ہمے واسطہ نہ کناں کہ مئے قوم ءِ توکا وانوک ءِ مقدار باز کموکیں۔ ظاہر ایں مئے بلوچ دہکانے، ماہیگیرے۔ دوبارہ پسنی ءِ نیمگا اتکا وتی لوگا۔ واجہ گوشتی کہ منا اگاں ٹائم رستا، گڑا شپانی ٹائم ءَ ما یک کلبے شتگ، جو استیں استاد اعجازی کلب ءَ شتگ۔ من شمارا یک گپے مبارک قاضی ءِ بارہ گوشیں اور بازیں مردم پریشان بھی بنت۔ مبارک قاضی گوشیت کہ ما بری بری جو استے کروس بھی میڑتا۔ کروس جو استے دو کروس باں یکی جاگہ ایر کناں اور اے دوئیں وت ما وت میڑنتی اور مخلوقات چاریتی، انجوائے بھی کنتی۔ اور مبارک قاضی گوشی ما ایشانی بھی منا سک باز شوق، ما اے وڑی کار کتا۔ اور مبارک قاضی گوشی ما آروس کتا 1976 ءَ۔ منی آروس بوتا اور منا تقریباً گوشی 21 سال عمر بوتا۔ آ عمرا منا 21 سال بوتا اور ما آروس کتا، ما مطلب سور کتا۔ تو زانے مبارک قاضی یک بلاہیں ٹرے شاعرے، بلاہیں نامی شاعرے۔ تو زانے ایشی استاد کے ہیں؟ مبارک قاضی گوشی منی دو استاد، یکے سید ہاشمی اور دومی جو استیں غالبی، جو ہندی یا اردو ءِ بلاہیں شاعرے۔ اور گوشی منی دیما و نہ بوتگاں، بلے من ایشانی شعر گوش داشتگاں، چارتگاں، پدا وتی شعر لکھتگ۔ ایشانی یعنی کہ وجہ چہ منارا آئیڈیا ملتا۔ غالب یک جاگہے گوشتی کہ اور بھی دنیا میں سخنور بہت اچھے، اور بھی دنیا میں سخنور بہت اچھے، کہتے ہیں کہ غالب کے انداز بیان ہو۔ ہمے پیما مبارک قاضی گوشتی کہ چشیں قاضی کہ مبارکیں پدا الم ودی بیت۔ اے دوئینانی کمبائن پورا سیم ٹو سیم۔ ہمے سبب انت کہ مبارک قاضی گوشیت کہ من آئی ءَ چی انسپائر بوتگاں۔ اور قاضی ءِ آخری سے رو تربت ءِ توکا گوزنت، جو تربت ءَ قاضی مبارک قاضی جو استی وفات کنت۔ مبارک قاضی ءِ موت چو اے وڑا بی کہ آئی ءَ ہارٹ اٹیک ءِ وجہ بیت۔ گوشنت کہ مبارک قاضی جو شف ءِ ٹائم ءَ پارٹی ءَ بی اور پارٹی ءَ چہ پد گڑا شپ ءَ وپسیتی یک مہمانی ءِ لوگا جو مہمان ءِ طور پر۔ تو تربت ءِ تہا بی گڑا اندگہ صبح واجہ پاد کناں، لیکن پاد نیتی۔ پاد نیتی گڑا مردم زاناں کہ ایشی ءَ وفات کتا۔ گڑا مردم فوراً ہاسپٹل ءَ برنتی اور ہاسپٹل والا گوشنتی کہ پتہ نہیں چی ٹائم ءَ جو واجہ ءَ وفات کت۔ اے بوت واجہ مبارک قاضی بلوچ ءِ قصہ چو بایوگرافی۔ اگاں شما شاعر پسند آں، گڑا شما راشد دیدار ءِ بھی ویڈیو ءَ چارت کن۔ اگاں شما راشد دیدار ءِ ویڈیو ءَ چارگ لوٹ ات تو لنک ڈسکرپشن ءَ من داتا اور اینڈ اسکرین ءَ انشاءاللہ بھی پیری کناں۔ انو تک مئے چینل سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن ءَ بجن۔ اے ویڈیو ءَ واجہ مبارک قاضی بلوچ ءِ نام ءَ بکن ات اور شمارا آئی ءِ واسطہ دعا کنگ لوٹی اور جھلا کمنٹس بھی بکن ات۔ نوں شمارا چونی ویڈیوز لوٹی، جھلا آئی ءَ بھی کمنٹس بکن۔ اور نوں من رویں، من وتی، تو وتی، تو برو شت کنے۔ تو برو، تو برو، تو برو۔